هل يا ترى لو مت أنسى ما جرى؟ هل يا ترى لو كان عندي غيركم قلبي إليكم ما سرى؟ هل يا ترى يحتاج مني كرهكم قلبا قويا ثائرا وتمردا وتجمهرا؟ ها قد أفاضت أجفني والدمع منها قد جرى، والدنيا ضاقت والنفس باقع لقد الحسرة. فرحان داوت الغصن ثار المرض بالشجرة. عود انت فرحان. مرت سنين من العطش مو شفتي، روحي تفطرت ومتاني حبكم قطرة، وما قلت ليش تعذبت، كنت تدري اللي يحب من صدق يرتاح بس بقبره. وصار المعارك بالحكي وبين الضجيج المرتفع فرزنت منكم نبرة. حنيت كنت اكتب شعر ديوان كامل بس غزل، كملته وانطيته لشخص لا يكتب ولا يقرأ. أمست جروحي معطفا واحتل لوني نسفها، والحزن بي قيثارة يبكي جمادا عزفها. صارحتكم بمشاعري وازداد فيكم صدها، لو كان فيها كذبة ما كان منكم ردها. مو صوجكم طبع البشر يرتاح للي غدره، لو غاب مو صوجكم طبع البشر يرتاح للي غدره، لو غاب يومين الرمح يشتاق ويفك صدره. وكيف انا احبكم من صدق وبروحي شايلكم عشق، ما الغير من عيونكم وانا بحسرة النظرة. وش قد جورادون احب علمت قلبه وما عرف، يعني انا احبكم من طرف واحد وصمت العشرة. وش قد فضول تحملت واي وجوه ما بيها طعم، وانا بكثر ما غيمت يرعبني لون القمر. احتاج بيتا هادئا يوما اذا فيه ارتمت ينسمع صوت الابر. الله وينك؟ احتاج صدرا واسعا ما عاد صدري يحتمل كسرة ضلوعي العبر. اسم الله. وبالضحكة حيل استعجلت فرحان داويت الغصن ثار المرض بالشجرة. اي والله.